بھلا انہیں جنہاں سانجھی ہائی کیتی۔ میں کہ پیو دے بعد پیو دے دربار اچ آ کھڑی، توڑ تک عزاداراں دی ڈھا نکلݨی چاہیدی ہے۔ پیو دے بعد جیڑھا کرسی تے ٻیٹھا، 3.5 گھنٹیاں بعد پچھدے، توں کیویں آئی ہیں؟ بھلا انہیں جنہاں ہائے بلند کیتی، علی دی دھی۔ جوانی ہوئی، بھیݨاں کوں نصیب ہو، بھیݨاں کوں نصیب ہو۔ بی بی آہدی حق منگݨ۔ اے آہدن کوئی پیو دا لکھے تے ݙکھا۔ محمد دی دھی کمبدے ہتھاں نال پیو دی لکھی تحریر کھولی۔ جناب سلیمان دے ہتھ رکھی، تحریر ٹردی رہی، محمد دی دھی چپ کر کے ݙیہدی رہی۔ تحریر ٹردی رہی، محمد دی دھی چپ کر کے ݙیہدی رہی۔ تہاݙی لڑھدی ہنج دی قسم، جݙاں آخری کرسی تے پہنچی، آخری کرسی آلے پڑھݨ دی تکلیف نہیں کیتی، پاڑ کے زمین تے بھکا کے آہدے، ونڄ پیو توں منگ۔ ٹکڑے ہن زمین تے، اڄݨ ٹکڑیاں دے درد کوں پئی روندی ہئی۔ انہاں ٻیا طعنہ مارے، محمد دی دھی، توں مسئلے توں بھل ڳئی ہیں۔ میݙے سامݨے علاقے دے سردار لوگ موجود ہو، جیڑھے لوگاں دی پرہ مکیندے ہو، ستھ مکیندے ہو۔ اگر علاقے دے کہیں سردار کنوں کوئی مستور ٹر کے ونڄے نا، بھئی علاقے دا سردار ہیں، فلاں بندے میݙا حق نہیں ݙیندے، او نال لیسی، بوہے تے گھن ویسی، آکھسی، حیا کرو، ایندا نہیں بݨدا تاں وت ایکوں ݙیو چا۔ او آکھسن، سردار ہیں، بوہے تے ٹریں، تیݙے آوݨ دا احترام ہے، لیکن اساں مطمئن ہیں، کجھ برادری دے بندے ہن جیڑھے مطمئن نہیں تھیندے۔ اگر اے سچی ہے، ایکوں آکھ قرآن دی قسم چاوے، او آکھسی میں چیندی ہاں۔ علم دی قسم چا، او آکھسی میں چیندی ہاں۔ اگر او سچی عورت کوں کوئی آکھے نا، میں تیکوں حق تاں ݙینے، پتراں دی قسم چا، او آکھسی میں ہاں سچی، اولاد میری چھوٹی ہے، حق ݙیو نہ ݙیو، میں پتراں دی قسم نہ چیندی۔ ہووے شیعہ تے ہے نہ کرے، جݙاں کنے مسئلے توں بھل ڳئی، سڄا ہتھ حسن دے سر تے رکھیس، کھٻا حسین دے سر تے رکھ کے آہدی کھڑی ہے، میکوں ݙوہاں پتراں دی قسم ہے، میں بھلݨ آلی نہ۔ بھلا انہیں، بھلا انہیں۔ والے خالی آ ٻیٹھے مصلے تے، وݙی دھی اڳوں والی، اماں حق نہیں ݙتا۔ بی بی آہدی حق نہ ݙیویں نا، انج نہ آکھیں نا محمد دی دھی مسئلے توں بھل ڳئی۔ بی بی آہدی روندی تاں شبیر کوں ہیندا ݙیکھ آئی ہاں، تیݙی قید لکھیندی ݙیکھ آئی ہاں۔ کجھ ݙینہاں بعد مدینے دے کجھ لوک کٹھے تھئے علی بادشاہ دے دروازے تے، یا علی، محمد دی دھی کوں آکھ، اڄ دے بعد مدینے شہر اچ پیو کوں نہ رووے۔ علی بادشاہ فرمیندن، انہاں تاں اچا قرآن کنے نہیں پڑھا۔ آہدن، اساں اوندے رووݨ دی آواز کݙے نہیں سݨی۔ جݙاں محمد دی دھی پیو کوں روندی ہے، مدینے دی زمین ہلدی ہے۔ اساں سمجھ ویندے جو محمد دی دھی پیو دیاں ݙکھاں کوں پئی روندی ہے۔ کہیں دا دل ݙکھے تاں سید سمجھ کے معاف چا کریں۔ علی بادشاہ ٹرݨ لڳن۔ ہک بندہ سامݨے آ کے اچی آواز نال کھڑا آہدے، تیکوں چپ کراوݨ دی ݙا نہ آوے تاں ساکوں چپ کراوݨ دی ݙا آندی ہے۔ علی بادشاہ اتھاں ہن تاں محمد دی دھی مصلے تے ٻیٹھی۔ ہک ہتھ پاسے تے، ٻیا ہتھ اتاں چائی ٻیٹھی ہے تے اتاں منہ کر کے آہدی ٻیٹھی ہے، میکوں او وقت نہ بھلسی۔ علی بادشاہ فرمیندے، محمد دی دھی، کیڑھا وقت؟ آہدی، میرے سردار، تساں جنگاں تے ویندے ہاوے؟ علی بادشاہ فرمیندے، ویندا ہم۔ واپس ولدے ہاوے؟ علی بادشاہ فرمیندے، ولدا ہم۔ آ کے میکوں جنگاں دے حالات ݙسیندے ہاوے؟ علی بادشاہ فرمیندے، ݙسیندا ہم۔ آہدی ہے، تہاݙی کامیابی تے میں بڑی خوش تھیندی ہم۔ تے علی بادشاہ فرمیندے، ہݨ روندی کیوں ہیں؟ آہدی، یا علی، روندی تاں جنہاں لوگاں کسے میدان اچ نہ کہیں کافر کوں مارے، نہ کہیں مشرک کوں مارے، انہاں میکوں بڑا مارے۔ بھلا ہن یار۔ سارے کچھی دے بزرگ ذاکر پڑھدے ہن۔ علی بادشاہ مدینے شہر دے ٻاہر ہک مکان بݨوایا۔ امام بارگاہ دی ابتدا، بیت الحزن۔ ݙتا محمد دی دھی 17 ݙینہہ ٻہہ کے روندی رہی۔ 17 ݙینہہ بعد علی دا ماما کھل کے ڳل اچ آئے، محمد دی دھی، تیݙی غربت میکوں کھا ڳئی ہے۔ مسلمانوں مکان ڈھوا چھوڑے، جتھاں پیو کوں رووݨ ویندی ہاویں۔ ہݨ سدھی پیو دی قبر تے، پیو دی قبر نوں ڳل لا کے آہدی، قبر دے ٻاہر آ، دھی ٻڈھڑی تھی ڳئی ہے۔ بابا، ادھی سطر میں پڑھداں، ادھی سطر تساں نویں نال پڑھاؤ۔ اگر میری سائݨ کوں منظور ہویا، میں تیری دھرتی توں، تیرے علاقے توں واقف ہاں، تیکوں گھنٹیاں دی لوڑ نہیں، تیکوں ہک سطر دی لوڑ ہے۔ تیرے میرے تے او کافی ہے۔ بی بی the شہادت ہݨ گزری ہے، سارے عزادار ہر جا تے امام حسین دا ذکر تھیے، ہر جا تے ڳئے ہوسو، امام حسین دے ذاکر سݨے ہوسنے۔ اے سطر تساں نہ سݨی ہوسی، میں وعدے نال پیا آہداں۔ ادھی سطر پہلے تساں میرے نال پڑھاؤ۔ پیو کوں آہدی، بابا، میں سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سڳدی۔ اے تساں ڳل سݨی ہوئی ہے نا؟ تے تاں ہی تساں وہݨ بلند کیتن تے میرے نال پڑھائے۔ بی بی کیا آہدی ہے؟ میں سڄے ہتھ نال تسبیح بابا جی نہیں پڑھ سڳدی۔ اے ہے تسبیح، ایندا اتنا وزن ہی کوئی نہیں۔ اور میکوں تسبیح دی قسم ہے، بی بی اس تسبیح دی ڳل نہیں کیتی۔ قرآن گھناں میں سر تے رکھاں، بی بی اس تسبیح دی ڳل کیتی نہیں۔ جیڑھی توں تے میں تسبیح پڑھدے ہیں نا، بی بی اس تسبیح دی ڳل نہیں کیتی۔ کرو سوال سیدزادہ، کیڑھی تسبیح دی بی بی ڳل کیتی؟ اڳلے دور وچ بھائی جان تسبیح ہوندی ہے ہݙی دی، ہݙی دی تسبیح معصوم نہیں پڑھدا۔ واقعہ کربلا توں بعد تسبیح خاک شفا دی۔ اس دور وچ جیڑھا سب توں زیادہ تسبیح دا ثواب پڑھݨ دا ہئی، جیڑھی ہتھ دی انگلی تے پڑھی ویندی رہندی ہئی، اس تسبیح دا ثواب ہئی۔ پیو دی قبر نوں ڳل لا کے آہدی، قبر دے ٻاہر آ نا، تیری دھی دا کوئی ایسا ہتھ دا جوڑ نہیں جیڑھا مسلماناں تروڑ نہ چھوڑا ہوئے۔ بابا تیری قسم ہے، میں سڄے ہتھ نال تسبیح نہ پڑھ سڳدی۔ بابا میݙا پورا ہتھ تروڑ چھوڑے نے، بابا میں سڄے ہتھ نال تسبیح نہ۔ بھلا ہوونے یار، بھلا ہوونے، جنہاں ہائے بلند کیتی، علی دی دھی راضی ہوونے۔ نبی دی قبر، علی میری دھی تھک پئی، دھیاں تے پتراں کوں مل، میں تے گھن وینا واپس ولی۔ فضہ بھیݨ میرے حسنین دیاں چوٹیاں دھواؤ، کھاݨے۔ میری پیو دی تیاری ہو ڳئی۔ جناب فضہ روندی ودی تے آہدی ودی، محمد دی دھی میکوں کیندے سہارے چھوڑی ویندی۔ علی بادشاہ ٹرے، محمد دی دھی خیر تے؟ جی میرا سردار خیر ہے۔ میری پیو دی تیاری ہو ڳئی، میں ٹری ویندی ہاں، میری چند وصیتاں یاد رکھائے۔ دھی سنی دی ہووے، دھی شیعہ دی ہووے، دھی دوست دی ہووے، دھی دشمن دی ہووے، دھی کہیں دی ہووے تے غیرت مند بندے واسطے دھی دھی ہے۔ دعا منگی کرو شالا کہیں دی دھی ݙکھی نہ ہووے۔ جیڑھے گھر دھی ݙکھی ہووے نا، پورا گھر ݙکھا تھی ویندے۔ دھی ݙکھی ہووے، پتراں کوں سݙیسی بابا جی، دھیاں کوں سݙیسی، پتراں تے دھیاں دا منہ چم کے آکھسی، میں ڄاݨدی ہاں لک لک کے روندے ہو، نہ رونے کرو، میں نہ بچدی، لیکن میرے مر ونڄݨ دے بعد او جیڑھے فلاں جگہ تے میرے رشتے دار رہندن، انہاں کوں میݙی موت دی اطلاع ضرور ݙیوائے، ہووے شیعہ تے ہائے نہ کرے۔ محمد دی دھی آہدی، یا علی، میری پہلی وصیت ہے، میری موت دی اطلاع کہیں کوں نہ ݙیویں۔ بی بی آہدی ہے، میݙا کون ہے، میݙو کئیں آوݨے، نہ میری کوئی بھیݨ ہے، نہ میݙا کوئی بھرا ہے۔ میݙا جنازہ راتی چاویں، میری قبر دا نشان ہک نہ بݨاویں، میں مسلماناں دی ݙری ہوئی ہاں۔ میݙا حسین غریب ہے، میرے حسین کوں میری قبر تے ضرور آݨے۔ میرے بعد شادی کرائے ام البنین نال، اوندے چ پنج اولاداں ہوسن، ہک دھی، چار پتر۔ اوندے وݙے پتر دا ناں میں چݨی ویندی، اوندے وݙے پتر دا ناں عباس رکھیں۔ اللہ کرے میں اے سطر سمجھا گھناں۔ علی بادشاہ فرمیندے، محمد دی دھی تیݙے بعد تے علی شادی کرے۔ اے اس طریقے نال ترٹا ہویا ہتھ جیڑھا ہئی نا، اے ایویں ݙوہیں ہتھ ملائے نے۔ کلھے ٻہہ کے سوچے جو محمد دی دھی ݙکھی کتنی ہئی۔ ایویں ہتھ ٻنھ کے آہدی، میرا سردار تیݙی منت کردی ہاں، اے شادی ضرور کریں۔ علی آہدے وجہ؟ بی بی آہدی وجہ ہے، میں چاہندی ہاں میݙیاں دھیاں دے بھرا ڈھیر ہوون۔ بی بی آہدی میرا بھرا کوئی نہیں، میکوں گھر آ کے مارے نے۔ بی بی آہدی میرا بھرا کوئی نہیں، میکوں دھیاں دے سامݨے مارے نے۔ بھلا ہونے، بھلا ہونے، بھلا ہونے۔ میں راضی ہاں بابا، راضی ہاں۔ میݙے آوݨ دا مقصد پورا ہو ڳیا۔ جتھاں میرا اپݨا آنسو لڑ پووے، میں مطمئن ہو وینداں۔ دھیاں دے ناں تے سݙ مارس، پتراں دے ناں تے سݙ مارس، بالکل ویݨ دے قریب آ ڳیاں۔ فضہ بھیݨ توں قریب آ۔ جناب فضہ قریب آئی۔ دھیاں تے پتراں دا منہ چم کے آہدی ٻیٹھی ہے، میں تہاݙی ماں ہم سکھاں دی، اے تہاݙی ماں ہے ݙکھاں دی۔ میں تہاݙی ماں ہم بابا جی گھر اچ، اے تہاݙی ماں ہوسی بازاراں اچ۔ جتھاں پردے دی ضرورت پئی، فضہ پردہ بݨسی۔ جتھاں مہاڑی دی ضرورت پئی، فضہ مہاڑی بݨسی۔ فضہ بھیݨ، میݙے اولاد دی پارت ہووی۔ دھی ڳنڈھ کھول، دھی ڳنڈھ کھولی۔ اماں رومال ہے، بی بی آہدی قابو رکھیں۔ ساݙے کچھی دے ذاکر ہن، چاچا غلام عباس نعرے والا، بزرگ ذاکر ہن۔ بھائی جان، اے انہاں دیاں سطراں ہن۔ او پڑھدے رہندے ہن، دھی ڳنڈھ کھولی، اماں رومال ہے، بی بی آہدی ایکوں قابو رکھݨے۔ اماں اتنا قیمتی ہے؟ بی بی آہدی جݙاں شریفاں تے وقت آوے، مٹی سونے نالوں مہانگی لبھدی۔ ݙاہویں دا ݙینہہ ہوسی، ݙوپہراں the time ہوسی، تیرا بھرا خیماں دے در تے آ کھڑسی، آکھسی، عالیہ بھیݨ کوں کپڑا ݙے، میݙا مہمان ہے، جیندا ناں حر ہے، اوندی پیشانی تیر لڳے، میں اوندا خون بند کرݨے، عام کپڑا نہ ݙیویں، میݙے ہتھاں دا سیتا ہے رومال چا ݙیویں۔ اماں، اے ݙو چھوٹیاں چھوٹیاں قمیضاں، اے وی قابو رکھیں۔ اماں، اے کیندے واسطے؟ میری دھی یاد رکھیں، میرے ٹر ونڄݨ دے بعد پیو تہاݙے شادی کرنی ام البنین نال۔ لوک متریاں ماواں کوں ماسی سݙیندن، تساں اماں سݙائے۔ اوندے چ پنج اولاداں ہوسن، ہک دھی، چار پتر۔ اوندے وݙے پتر دا ناں میں چݨی ویندی ہاں، اوندے وݙے پتر دا ناں عباس رکھیں۔ اگر سانجھی ہائے کریں، اتنے تک چاچا غلام عباس نعرے والا پڑھدا ہئی۔ اگر سانجھی ہائے کریں تے ہک سطر میں پڑھݨا چاہناں۔ بی بی آہدی، جݙاں غازی دنیا تے آ ونڄے نا، میݙے ہتھاں دے سیتے چولے پواویں چا، تے وکھری ونڄ کے منہ چم کے آکھیں، غازی، ماء پئی آہدی ہاوی، میں تیرا چولا ہکے ہتھ نال سیندی رہی ہاں۔ بھلا ہونے یار، بھلا ہونے، ایݙی سوہݨی ہائے کیتی ہے، علی دی دھی راضی ہووی۔ ونڄو میرے لال نانے دی قبر تے دعا منگو۔ اے ڈبے ٹھیک چلدے پئن؟ تھوڑا جیہا مائیک دا آواز زیادہ کر بھئی۔ ڈبے ٹھیک چلدے پئن؟ تھوڑا جیہا مائیک دا آواز زیادہ کر۔ ونڄو میرے لال نانے دی قبر تے دعا منگو۔ ݙوہیں شہزادے نانے دی قبر تے ہن۔ حسین آہدے منگو دعا، حسن آہدے تساں دعا منگاؤ، جو چھوٹے دی دعا اللہ خالی نہیں ولیندا۔ سیداں، کوئی تیرا مہمان کوئی نہ، میں اپݨے گھر اچ کھڑاں۔ جتھاں حسین دے عزادار وسدن، اتھاں سادات دا گھر ہے۔ اے ہتھ ٻدھی کھڑاں ہر عزادار دے اڳوں۔ ایں ویلے شام ویلے کوئی سوالی اٹھ کے سوال کرے نا، تیری کوشش ہوندی ہے بھئی شام the time ایکوں خالی نہ موڑوں۔ میں ذات دا سید ہی ہاں، 23 دفعہ دا زواری ہاں، بیت اللہ دا حاجی ہاں، امام حسین دا سب توں چھوٹا ذاکر میں ہاں۔ تیکوں بی بی دے ݙکھاں دا واسطہ ہے، میں نہیں ڄاݨدا۔ پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، تیری ہائے دی آواز قریب والا مومن سݨ گھنے۔ بابا جی، جیڑھی حسین دعا منگائی ہے، سݨائی ونڄاں۔ ہتھ کمبدن۔ رو کے آہدا کھڑے، نانا، اماں بیمار ہے۔ جوانی ہوئی، جوانی ہوئی۔ کوئی جواب نہیں آیا۔ آہدے، نانا، میں تیݙا اوہا ٻچڑا، جیکوں عید آلے ݙینہہ مونڈھیاں تے چیندا ہوئے۔ آہدے، نانا، سواری منگݨ آیا، پوشاک منگݨ آیا، نانا، منگݨ دعا آیا، میݙی ماں بیمار۔ اللہ ویݨ قبول کری، اللہ ویݨ قبول کری۔ بھلا ہݨے میں راضی ہاں، میں ہر عزادار تے راضی بابا جی، لیکن میں ہر مومن دی منت کیتی، تھوڑے بندے ہائے کیتی، سچیندے ٻیٹھے حسین ذات دا سید ہئی، محمد دی دھی دے ݙکھ پیا پڑھدا، اللہ ڄاݨے پردہ کیوں پاتے۔ سیالکوٹ آلیو، میں پردہ نہ پیندا جے سانجھی ہائے کریندا۔ نانے دی قبر نوں ڳل لا کے آہدے، قبر دے ٻاہر ساݙی ماں بیمار کوئی نہیں، ساݙی ماں کوں مارے۔ آہدے قبر دے ٻاہر میری ماں دا بازو ترٹ ڳئی ہے۔ آہدے قبر دے ٻاہر میری ماں سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ۔ جوانی آوی، جوانی آوی۔ اللہ زندگی کرے۔ پہلے میں مکاݨی ہاں، بعد وچ میں ذاکر ہاں۔ پہلے میں حسین دا عزادار ہاں تے بعد وچ میں ذاکر ہاں۔ ذرا میرے نال لفظ ڳݨاؤ۔ جے میری سیݨ کوں منظور ہے، تیرے گریہے چ اضافہ ہوسی۔ کتنے دفعہ سݙے، نبی نہیں ٻولا۔ نہ، نہ، اماں بیمار۔ ٻولو نا۔ ہک۔ نہ، نہ، میں تیرا چھوٹا پتر ہاں۔ ݙو۔ نہ، نہ، ساݙی ماں کوں مارے نے۔ ترائے دفعہ سݙے، نبی نہیں ٻولا۔ ہݨ ٻہندا ٻہندا حسین نانے دی قبر دے نال ٻہہ ڳئے۔ سڄا ہتھ نانے دی قبر تے رکھ کے آہدے، ٹھیک ہے نانا، جیندا وطن ہووے او ماݨ کریندا ہے۔ نانا وطن دا ماݨ کیتا ہی، میں وطن چھوڑݨا ہے۔ قاتل خنجر چلاوݨے، میری دھی منتاں کرنی ہے۔ نانا توں سݙیندا رہسیں، میں جواب نہ ݙیساں۔ شالا شیعہ نہ ہووے جیڑھا اچی ہائے نہ کرے۔ اوں ویلے نبی دی قبر ہلی ہے۔ آہدے ول ونڄو، تہاݙی ماں مر ڳئی۔ اے مصائب ہے نا، اے مصائب ہے نا۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ جی بابا، میں نوکر ہاں، نوکر ہاں۔ آہدے ول ونڄو، تہاݙی ماں مر ڳئی ہے۔ سیالکوٹ آلیا، میݙا دل آہدے میں تیرے نال ویݨ کر کے روواں۔ میݙا دل آہدے میں تیرے نال ماتم کر کے روواں۔ میں محمد دی دھی دا ݙکھ پیا پڑھدا۔ اے چھوٹا جیہاں ٻچہ، رب ڄاݨے پیو سی یا چاچے سی، جھولی چ ٻہہ کے روندا ٻیٹھا ہے۔ میں سید ہاں، میں تیݙے واسطے دعا پیا کریندا۔ دعا منگی کرو، شالا چھوٹی عمر اچ یتیم کوئی نہ تھیوے، شالا چھوٹی عمر اچ کہیں دی ماں نہ مرے۔ اگر چھوٹے چھوٹے ٻچے ہوون، انہاں کوں محلے دا ٻچہ اطلاع ݙیوے، گھر ول ونڄو، تہاݙی ماں مر ڳئی ہے۔ انہاں ٻچیاں کوں کھیݙ یاد نہیں رہندی، جنہاں کوں آقا محمد آئی۔ حسین دا ماما کھل کے ڳل اچ آیا ہویا، ہتھ ٻدھا کے آہدا، اماں میکوں کیندے سہارے چھوڑی ویندی ہے؟ او اماں ڄاݨدی ہے، تیݙے بغیر میکوں نندر نہیں آ۔ حوصلہ، حوصلہ، حوصلہ کریں، ہتھ پکڑو، ہتھ پکڑو۔ جی بابا، میں نوکر، نوکر۔ لکھ واری آکھاں، تساں جتنے وار آکھو، میں اتنے وار پڑھدا رہندا۔ میں کوئی تھکدا پیاں؟ میں سفر ہی تیرے واسطے کیتا ہے۔ دروازے تے دروازہ بند نظر آئے، اڳے حسن ہے، پچھے حسین ہے۔ حسین ایہو جیہا ویݨ کیتا ہے، مدینہ ہل ڳئی ہے۔ ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدا کھڑے، اماں، یتیم ملݨ آیا ای۔ یتیم دا نام ہے جناب فضہ، دروازہ کھولے، ہتھ ودھا کے آہدے، بسم اللہ، اندر لنگھ آؤ، تہاکوں کھاݨے کھواواں، تہاکوں پوشاکاں پواواں۔ حسن تاں چپ کھڑا رہے، حسین اڳاں ودھائے، آہدے، اماں، اتنے سال جو نوکری کیتی ہئی، میکوں سنڄاݨ، میں حسین ہاں۔ اماں نانے کنوں ڳیا، نانے آکھے، تہاݙی ماں مر ڳئی ہے۔ جنہاں دیاں ماواں مر ونڄن، اوندے ٻچڑیاں کوں کھاݨے چنڳ۔ حوصلہ میرا پتر، حوصلہ میرا پتر۔ میرے بعد میرا ویر تیکوں ماتم والا ویݨ سݨیسی، لیکن شام ہو ڳئی ہے، شام ہو ڳئی ہے۔ اگر آکھو تاں ہک ماتم والا ویݨ میں وی پڑھی ونڄاں۔ توڑ تک اگر آکھو تاں ہک ماتم والا ویݨ پڑھی ونڄاں۔ بابا جی، اڄ اتنے رووݨ والے ہو، اے اڄ اتنے رووݨ والے ہو، ہتھ ٻدھی کھڑاں، سارے مومن جواب ݙیوو، بھاویں کھڑے ہو تے بھاویں ٻیٹھے ہو، اڄ اتنے رووݨ والے ہو۔ میکوں ݙساؤ، جݙاں محمد دی دھی دنیا توں ٹری آئی، چوکھے رشتہ دار ہن محمد دی دھی دے؟ ٻولو، چوکھے رشتہ دار ہن؟ جوانی اوی جنازہ تیار تھئے، علی ہک ویݨ کیتے، ویݨ سݨی ونڄاں، رو کے آہدا کھڑے، منہ ݙیکھ گھنو ہݨ امڑی دا، بند کفن دے آپ کھلیندا ہاں، کیوں پاسے توں نہیں۔ حوصلہ، حوصلہ بھیݨاں کوں نصیب ہویا۔ ہݨ وی رڑ تھوڑا، مائیک دا آواز کھول، ہݨ مائیک دا آواز کھول۔ عزاداراں دا گریہ ودھ ڳئے۔ سامݨے محمد دی دھی دا جنازہ ہے۔ علی بادشاہ کہیں ویلے سڄے ݙیہدا ہے، کہیں ویلے کھٻے ݙیہدا ہے۔ آہدے ہر کوئی آئے، میݙی عالیہ نہیں آئی۔ حسین پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، او ماں کوں ملݨا چاہندی ہے، پر تہاݙے توں شرماندی۔ او کھولݨے وال ہن میت اتے، ایہا ڳالھ جگر کوں۔ جتھاں جتھاں کھڑ ڳئے ہو، جتھاں جتھاں کھڑ ڳئے ہو، پورا پنڈال سڄا سر تے رکھو، تہاکوں بی بی the شہادت دے واسطے پورا پنڈال جتھاں جتھاں کھڑ ڳئے ہو، سڄا سر تے رکھو۔ میں آخری ویݨ کراں، محمد دی دھی دا جنازہ تیار تھئے۔ جیڑھے حلقے دے ماتمی ہو، جیڑھے حلقے دے ماتمی ہو، محمد دی دھی دا جنازہ تیار تھئے۔ پہلا پاوا علی بادشاہ چائے، ݙوجھا پاوا جناب سلیمان چائے، تریجھا پاوا فضہ چوائے، چوتھا پاوا حسن تے حسین چئی آندن۔ تریجھی ڳلی دا موڑ مڑن، جنازے تلے ٻچی دے رووݨ دی آواز آئی ہے۔ علی دا ماما کھل کے ڳل چائے تے رو رو کے آہدا کھڑے، او سلیمان جنازہ رکھ چھوڑو، میݙی غیرت ٻاہر آ، جیڑھی ویڑھے وچ نہیں ٹر سڳدی، کیویں وچ بازار دے۔ اچھا بابا پڑھدا، اچھا بابا پڑھدا۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ بھئی ساؤنڈ آلے تھوڑا آواز ودھاویں۔ تساں آپ واپس ولائے، ایہو سر تے گھن آویں۔ علی دفن کیتا ہے، واپس ولا آندا ہئی۔ سلیمان منہ تے ماتم کھڑا کریندا ہے۔ آہدے کوئی وکھرا درد ہئی؟ آہدے ہاں مولا، جݙاں دفن کر کے ولے، ڳلی اچ کجھ بندے ہسدے کھڑے ہن۔ میݙو ݙیکھ کے آہدن علی کوں ساݙے طرفوں ہی پیغام ݙیویں۔ علی آہدے کیڑھا پیغام ݙتے نے؟ منہ تے ماتم کر کے تے میکوں آہدے ہن، ونڄ آکھ حسن دے بابے کوں، اساں کیویں قرض اتار، تیں ماریا ہا ساݙے مرداں کوں، اساں ماں حسنین کوں۔ جیندا میت اٹھایا ادھ رات ویلے۔